کوشش کہ مشیں پورے ماہ رمضان ءَ کہ مئی رمضان ریلیف پیکج آپ بچلائیں۔ ہر چیز چہ بازار ءِ ریٹ ءَ باز سستا ایں۔ منی ما شمارا درساں رمضان مبارک۔ بازیں چیزانی ہستے سرا مارا ہستے ڈسکاؤنٹ ملگ ءَ۔ بلوچستان کے شہر گوادر سے ہمارے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان کی ہدایت پر حق دو تحریک گوادر نے اس سال بھی گوادر میں رمضان المبارک رعایتی نرخوں میں مختلف اشیاء کا سٹال لگایا ہے۔ سٹال میں دودھ، لسی، کھجور، شربت اور کھانے پینے کے مختلف اشیاء رکھے گئے ہیں۔ لوگوں نے بڑی تعداد میں سٹال سے خریداری کی۔ حق دو تحریک کے رہنما بشیر احمد ہوت اور عام عوام نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ ما ہمے وڑا تقریباً ہر رمضان ءَ ما اسٹال جتا۔ گوستگیں یک رمضانے بچا کہ ہمے سیلابی صورتحال بیتگ، آ کہ ما اسکپ کتا، آ ٹائم ءَ مارا موقع نہ رستا۔ بلے ما کوشش کتا، یعنی رمضان ماہ فقط خاص ہمے رمضان ماہ چی نسبتا یک سستا اسٹال مردمان ریلیف واسطہ ما مثلاً نام داتا رمضان ریلیف پیکج۔ ما ہر سال کوشش کنگے چہ بجنے، صرف یک سال بچ مئے گوں مس بیتا۔ اور مئے بازار تقریباً ریٹا چہ، نرخا چہ تقریباً ہر آئٹم سرا 20 روپیہ، 30 روپیہ، انچیں آئٹم سرا یا زیادہ آسے فرق ہستیں۔ مئے ہما ہول سیل ریٹ کہ یعنی چیز بیتکاں ہول سیل ریٹ انگا مناسب تر انچیں چیز کہ مئے دستا کپتا، لاتے انچیں تاجر ہستاں کہ آ تعاون کناں مئے گوما وتی ہما کہ فائدہ منافع نفع نہ اگر آئینی آئٹم ہم انگا چا ہول سیل ریٹ اچ مر سستا سر کپا، ہم ہمیں ریٹ ءَ، سیم ہمیں ریٹ اچ ما سے دیما مردم سپلائی دینے۔ اور انشاءاللہ ہر رمضان ہمیں کوشش بیتا ما کتا، یک رمضانی بچا مس بیتا سیلاب وجہ چے، اور یہ رمضان پدا 25 سے، 2025 سے گا مئے اسٹال وتی جتا۔ انشاءاللہ مئے کوشش کہ مشیں پورے ماہ رمضان ءَ کہ مئی رمضان ریلیف پیکج آپ بچلائیں۔ یعنی جو حق دو تحریک سنگت ہستاں، یا کونسل اشا یک پیکج درگیتکا، جو شیریں، نائیں، ملائیں، ہر چیز چہ بازار ءِ ریٹ ءَ باز سستا ایں۔ ہما شیر کہ آنگو 200 ءَ بہا بیگ ایں، ادا 180 ایں۔ علی سسیں 200 ایں بازار ءَ، ادا 180 ایں۔ نا 400 ءَ بہا بیگ ایں، ادا 350 ایں۔ و بایدیں ہر سنگت اے وڑے پیکج رمضان ماہ جاری بکا، ہرچ علاقہ، ہرچ میتگ ءَ بلگائینے۔ شمارا درساں رمضان مبارک۔ اور اے رمضان ءِ پیکج ءَ مئے مولانا ءِ دپ اے بچکانی کرا کہ ادا علیس شیر ءَ آنگو 220 ایں، لیکن ادا ہم سستا ایں، ادا بیائے بزیرے 180 ایں۔ اور دگہ نائیں اور لسیاں، دگہ ساماناں، خوردنوشاں، آیانی بھی قیمت باز کم ایں۔ یعنی کہ بیائے ادا بزیرے رمضان ءِ پیکج ءَ شمئے واسطہ باز سستا ایں۔ حق دو تحریک ءَ وتی اسٹال جتا رمضان المبارک ءِ ماہ ءَ، تو ادا مارا عوام ءَ کم و باز سہولت ملگ ءَ کہ ادا ہستیں، انچو کہ بازار ءِ توکا ہر کجام بھی جاگہ علی سے 200 روپے، ادا 180 ایں، 20 روپے فائدہ مارا ادا ملگ ءَ۔ اور انچو کہ ادا 850 گرام نائے، سجیں بازار ءَ 400 روپے، ادا 350، ادا 50 روپے ہستے مارا ڈسکاؤنٹ ملگ ءَ۔ تو ادا بازیں چیزانی ہستے سرا مارا ہستے ڈسکاؤنٹ ملگ ءَ۔ تو ہستے باید اشے کہ ہستے اے وڑے اسٹال رمضان ءِ ماہ ءَ ہستے ہرچ ایریا ہستے بلگی، چونکہ گوادر شہر مزنیں شہرے، تو باید ہستے کلی مکی مسجد ءِ کرا انا، فاضل چوک ءَ، جاوید کمپلیکس ءَ اور موسی موڑ ءَ اور تقریباً انگا ڈور ءَ، تاکہ ہستے اے وڑے اسٹال بلگی، تاکہ مردم کم سے کم دیرا چی میایا اے وڑے پائدہ نی زیرگا، بلکہ وتی نزدیک گورا ہستے اے وڑے پائدہ چست بکنا۔ ما جستیں اسٹال مطابق جستیں حق دو تحریک والا اسٹال جتا، باز سستا اے، باز جستیں ارزان چیز مل لگے۔ جستیں دکانا چے لیٹر والا تیل اودا 400، 350، ادا 300 روپے رسگے۔ اور حلیم ایں، بہترین حلیم آ، جستیں 950، اور لوگے حلیم، لوگے ذائقہ شمارا ترتیب کنگ بیتے۔ اودا بالکل جستیں لسی مسی سرا بالکل شر جستیں پیکج دیگ بیگے، زیادہ بیائے تا اسٹالا اور جستیں ادا چی خریداری بکنے تا فائدہ توکا بیتا انشاءاللہ۔